انا روز من تونس، بابا تونسي وامي امريكية ونسكن في ميامي. أنا شاب طموح عم أسس حالي. بوس ايدك، شجع الشباب، شجع الشباب. 2020 حبيت تفارقت مع جوزتي، لهلا عمري ما ترتبطت مع صديقة، بيكونوا انفلاتات يعني مرتبطة. لا، مش مرتبطة مازال. واع واع. نقدروا نلعبوا لعب سؤال سوا جاوب كيف جوزتي ما مرتبطتش. انت بتتكلم جد؟ لا حول ولا قوة الا بالله. اي okay، يلا. اربع مواصفات التي تريدها في الشاب اللي عاوز يعني تتجوزيه. اول شيء يكون مش كذاب. فيا مش كذاب فيا. يكون محترم، يعني مش في الاحترام، في الاحترام راح نفضل نحترم بعض. ده انا هحترمك احترام محدش احترمه لحد قبل كده. احنا هنفضل نحترم في بعض لغاية الصبح.